أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا أمير المؤمنين يعصوب الدين علي بن أبي طالب. ينتن روزاداران مؤمنين مؤمنات خدمتن السلام عليكم ورحمة الله. أيام شهادة مولا أمير المؤمنين يعصوب الدين عليه الصلاة والسلام دي مناسبتك مولاي محبت سنية كريود كان ينتن عاشقين حيدر كرار لا تسليتنا مسير أرزبت درين مسألة شرعي وجاقس دفرد مچن سن پہ عظمت وديوني عمل كن ندوني بارين تذكرات رينت خدمة الله أرزبت التاغ مناسبت نيس ليك سنة حسين مي कि इंशाअल्लाह दियोनी तरफ ला तवज्जो युद व स्केते दी तरफ ला तवज्जो शारवशा चिकपा पुंगता शब क़द्र सुं शब क़द्र इमाम सादिक अलैहिस्सलातु वस्सलाम इसके सल मौलिद माह मुबारक रमज़ानी नफ्सो क़ल्बिन स्निंग पोइन शब क़द्र سيد الشهور الزاون جانمي سيدنا جوباين ما يدبي دفرد موچان الزي سنين بو دلزاو لأرزش شد نكتو دلزي تمام أرزشي معيار بو حقيقتك شب قدر ليد چانا غتانا چرگوی چند پونا رسخشگی چند پونا رسخسومی چند پیانوک شب قدر گاو اینجو زرباو اگرچی خدا ارسان مزاد پس بس یود مخفی یود ولكن روايات معصومين عليهم السلام انوک سکیتے غتان الجتان مچھد التا 21 چند پونا یا رسخسومی نچند پیانوک نچگی کا بنابراین سکیتے غتان شب قدر دی چند نس پیان نچگ پیود زرباود پی کا روايات زلجتن مشاسون سد ولذا يران نغا توجه دك پرگوشا ان شاء الله چرگوی چند پو خداس قبول بس دك تو گنگ مشتیانا دیر چخشیگی چند پو غتی کنارگل با وسندون لا تمام لحظه با لحظه يران نغز دفرد مچن چند پیشتیانوگنا استفاده باید پی کوشش بارگوشا نسرسی مناسبت پو سید الرسول افضل الانبیاء پیغمبری فیق پی نفسو بمنزله قلب پیغمبرین میود پی مولا امیر المؤمنین علیه الصلاة والسلام فیق پی شب شهادتین چاند دی ارزشمن این میود پی شب قدر پونا ولایت امیر المؤمنین لیکسن خاص ارتباط چگیود دین اسکی طرف لتوجه دک سے یران نغس ولایت سائنگ دک سے انشاءاللہ دفرد موچن چند پہ کنا استفادہ بچا و فرلوکس بسے دل حق معامال کن یران نغس ملک ہمیت پی کوشش بچا عمل کن غتانا التا شب قدری چین جو زربان اعمال که تو دی جغن ارزه سن غتانا مشترک تمام شب قدر ملک همیت پی چکپا پو غسل كيني مارغاس باو نغي مورلا لغموين زرت ني سريسي فقرا كاد نيس قل هو الله احد اردون زره متز دچك مالك مچاينن يا ده ترپيكا فقرا كادر گيان وارد سون سيود گا سوريك زرنان را يون خاني سوريك البته سوره قل هو الله احد پر اس پر چوزر چا سونه كتو منر گل باين زرت قضاء فقه زوسته كمال لك هنا چا مشكل مت و دعای جوشن کبیر تلاوت باید پاو دیچان پہ انسالسانس بسے شب بیداری باید پاو قرآن کریم دچ گوی کے خور باید پی دی اعمال کن ملک ہمیت پاو امام حسین علیہ الصلاة والسلام فیق پل زیارت با و دونا دچ مخصوص دعا کے تو دیچان پہ وارد سنسیوت مفاتیح انشاءاللہ مراجعہ بچا و دون یران نغس تلاوت بچا دی چند پہ انوک صلوات غتان اسکیت تون زر سفارش شاسون صدوق و
دیاونا تصلا مولا امیر المؤمنین علیه الصلاة والسلام فیق پی زیارت باید پاو اگرچه به نحو خاص متون لیکن مولای شهادتی تن این منا در اینچن خجا پی یادن و گران نغس زیارت باید پاو غطان رجلبا و دیک سفارش به نحو عموم و اللهم لعن قتلة امیر المؤمنین زر بود پی ذکر شریف و اگرچه خاص غطان چرگوی تن لوارد سنسیوت هنیوت سخشی تن لا به نحو خاص یون بسون سمت ولكن اولای فیق پی ده قاتل ملعون پی که لعن دوشک زر بود پی ذکر پو دی چند پنگ وارد سونست به نحو خاص زر غتز ده تر پی که من اتوگا یا ذکر شریف پو دیو خران زرچا یا ینگ زستا چی که چوگ رانس پی که نان چنگ فرق مت دی ملعون پی که لعن تانچا و دیا تر پی که درين دي سن بيانوسكيت مولا امام الزمان ارواحنا له الفداء فيق بي ياد بزرت حضرت فيق بي فرج منا دعا باید پونگتاں سفارش هاشندوک کہ تمام تقدیرات امور کن فرشتگان کن اس خری فیق بي خدمتیں ہونچا اینان ولذا خاص توجہ دک پرگوشا چل برگوشا کہ اعتبار انو خلقموین مت امور کن تقدیر شچک زرے امام عصر فیق پو توسل باروشا راویز زرت سخشی تن لا د اکیس تن لین من امام صادق علیه الصلاة والسلام خدمت لتون تون من امام ازنگا کریشی تیلی کس فیق انوک مشغول سون فیق بین عبادت بس سجده انوک دعا مانمیگ موس و دیکنا خدای تبارک و تعالی کنا دی حاجت پو چلندوک امام صادق از خدایا غیری کنا چلد نی دعا پدوین کی یرز اذن تون اجازتون فرج تو باید پاولا ده ذات پی ده اشی پی کی کھری فرج پی ذریعے کا یری اولیاء کننا یری اصفیاء کنی فرج کھری ہوتا مشکلات کنی شیطانا خلطونا بگاس کنی شیطانا کھم باید پاو ده فرج پو کھری فرجی ذریعے کے تھوب چائنان ده ذات پی فرج پو یری کنا چالت زره ده ذات پو کی کوئی ذریعے کا یرز ظالمین کن ہلاک بچائیناں نابود بچائیناں خدایا کوئی فرج پو یرز شخمتون چک عجل ذالک یا رب العالمین یرز شخمو بس دی ذات پہ فرج پو یرز تھن چک زرے راویز عرض بید جو یرز دو چوز منگا چیگی فرج پہ بارنگ دعا بندوک کہ کوئی فرج پہ ذریعے کا تمام اولیاء کن اصفیاء کن لفرج تھپ چائن زرے مگر دو یرنگ مینا کی یری ذریعے کا اولیاء خدا و اصفیاء خدا لفرج تو بچا چتن زربان امام اس کے سلمس نا دو غمین دو زرن قائم آل محمد علیہم السلام امام اس کے سلمس و توقع امر صاحبک لیلک و نہارک کھری صاحب پہ کھری اشی پہ دی فرج پہ انتظار بندک چھن مت و امامت پا دی کھری صاحب پہ کھری مولا پہ انتظار فرجن رکدک زرے چانا امام عصر ارواحنا له الفداء فیق پہ یران نغس یاد بچا تمام باقی مؤمنات مینگنا دعا بچا گناہ کنی بخشش مینگنا انشاءاللہ دعا بچا و دیا ترپے کا فیق رکا درگیت درجت سک کی غطا سخشی تھن لار سغنیر سخسوم سجبی 24 هن ده تن سغه نوگ نتا چین جو زربان فقره که درگیت تون مچاسون سدوک که رکعت نزنیسی که سلام تچا و خاص سوره سامدران اگر چوک سوره ده قل هو الله احد بزر نادیگ فقره که درگیت فقه جبجی نتا نزنیسی که سلام تنچک ملک